Audio Jungle. औज़ुबिल्लाहिमिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मैं हूँ आपका मेज़बान तारिक महमूद मुग़ल। आज मैं आपके सामने क्रिसमस डे की मुनासबत से जो प्रेम नगर में तकरीब हुई है उसका अहवाल लेकर हाज़िर हुआ हूँ, और मुझे यकीन है कि आप ज़रूर इस डिटेल को और इस स्टोरी को पसंद करेंगे। जैसा कि आपको पता है कि 25 दिसंबर को हज़रत ईसा अलैहिस्सलाम की पैदाइश की मुनासबत से पूरी दुनिया में मसीह बरादरी जो है वो क्रिसमस डे का इनकाद करती है। मुख्तलिफ़ किस्म की तकारीब का इनकाद होता है, दुआइया सर्विसेज होती हैं और खुशी का इज़हार किया जाता है, केक काटे जाते हैं, और तमाम दीगर जो कौमें हैं वो भी इस क्रिसमस की मुनासबत से तकारीब में शिरकत करती हैं और मसीह बहन भाइयों को मुबारकबाद पेश करती हैं। ऐसी ही एक तकरीब का इनकाद हंगू के इलाके प्रेम नगर में हुआ। इस तकरीब में क्रिश्चियन कम्युनिटी के साथ साथ सिख कम्युनिटी, हिंदू कम्युनिटी और मुस्लिम कम्युनिटी के सरकर्दा अफराद, नौजवान और हर तबका फ़िक्र के अफराद मौजूद थे। इस तकरीब में एडिशनल डिप्टी कमिश्नर हंगू फ़हीदुल्लाह खान और तहसील चेयरमैन आमिर गनी ने बतौर मेहमान ख़ुसूसी शिरकत की, जबकि हार पहनाकर एल्डर्स ने, अमायदीन ने अपने मेहमानों को खुश आमदीद कहा। तकरीब का आगाज़ बाकायदा तौर पर दुआइया सर्विस से हुआ, जिसके बाद सनी सिंह ने स्टेज की जिम्मेदारियां संभाली। उन्होंने इनवाइट किया पाकिस्तान पीपल्स पार्टी मिनार्टी के खैबर पख्तूनख्वा के सदर पी नसीब चंद को, जो स्टेज पर आए और अपनी ज़ुबान में, अपने लब्बो लहजे में उन्होंने मेहमानों को खुश आमदीद कहा और हिंदू सिख कम्युनिटी की तरफ से मसीह बहन भाइयों को क्रिसमस की मुबारकबाद दी। उनका ये कहना था कि प्रेम नगर की वो रौनकें जो 2 साल पहले रूठ गई थी वापस आ गई हैं। अमन कमेटी के मेंबरान ने इस नाराज़गियों को, कदूरतों को, नफ़रतों को और प्रेम नगर के लोगों के दरमियान जो अनाज की कैफियत थी उसको ख़त्म करने के लिए जो किरदार अदा किया, उस पर वो उनके शुक्रगुज़ार हैं। इसी तकरीब में उनका मज़ीद कहना था, और 2 साल से हमारे साथ कुछ लोगों की नाराज़गियाँ थी और कुछ लोग खफगानगी की वजह से ये प्रोग्राम नहीं हो सके, लेकिन इसमें जिन भाइयों का किरदार था, हमारे मुसलमान भाइयों का ज़्यादा मैं शुक्रिया अदा करता हूँ, जिन लोगों ने इसमें आकर अपना कीमती वक्त निकाल कर हमारे इस फैसले में हमारे साथ मदद की। उसके अलावा मेरी कौम के प्रेसिडेंट साहब साजिद कुमार और मेरी कौम के एक मशरता अरशद लाल, जिस तरह बिल्लू राम, दर्शन लाल, लाजर मसीह, हमारा एल्डर यकूब मसीह, नायब सदर सुधीर कुमार, इन लोगों की कोशिशों से तीनों कौमों में इत्तेफाक पा गया। और जिस तरह इत्तेफाक हुआ है, अब हम उसी इत्तेफाक की वजह से आज क्रिसमस के हवाले से केक की समरी करेंगे। और उसके अलावा ये प्रोग्राम इसलिए हमने किया कि हमारी बिरादरी इकट्ठे होकर अपने मुसलमान भाइयों को बुलाएं, जिन लोगों ने हमारे साथ हमारी इस या दुश्मनी कह लें या खफगानगी कह लें, उसमें जिस तरह भरपूर साथ दिया है, उनको भी हमने बुलाकर अपने इस क्रिसमस प्रोग्राम में दावत देकर अपनी खुशियों में शामिल किया है। और ख़ासकर मैं अपनी हंगू सब मुसलमान भाइयों का अपनी कौम की तरफ से खैराज तहसीन पेश करता हूँ। जिस तरह हम लोग खफगान थे और जिस तरह इन लोगों ने हमारे साथ अपना कीमती वक्त निकाल कर थाने में डीसी साहब, डीपीओ साहब के साथ जाकर हमारे साथ तावन किया है, ये कभी भी हम नहीं भूल सकते। और हम लोग तो बाहर यही पैगाम देते हैं कि हंगू में हमें कोई भी ये नहीं कह सकता कि हम मिनारती में या अकलियत में। हम लोग तो यही समझते हैं कि हम पाकिस्तानी हैं, हम सब भाई भाई हैं। और हम लोग बार बार ये कहते हैं कि जिस तरह मुसलमान हमें अपने बच्चों से प्यार करते, इसी तरह हमसे भी प्यार करते। हमारी हर खुशी, गम, तकलीफ में हमारे साथ शाना बशाना खड़े होते हैं। जिसके बाद दावत दी गई बैनुल मज़ाहिब अमन कमेटी के सरबरा मियाँ फरीद काका खेल को। वो स्टेज पर आए और उन्होंने ख़िताब किया और कहा कि हंगू की अक़लीतें और मुसलमान बाहों में बाहें डालकर हंगू की तरक्की के लिए अपने फ़राइज़ अंजाम दे रही हैं। उनका कहना था कि हमें दावत दी गई कि प्रेम नगर के लोगों के दरमियान जो इख्तिलाफ़ात उनको दूर किया जाए, और मुझे खुशी है कि हमने बैनुल मज़ाहिब आमांगी काउंसिल के प्लेटफॉर्म से इनके दरमियान मामलात को दुरुस्त किया और इनके दरमियान तमाम नफ़रतों का ख़ात्मा करके भाई को भाई के साथ मिला दिया गया। दे बैनुल मज़ाहिब हम हंगी तरफ ना दागा प्लेटफॉर्म ना मूर सरा दिखी मंडी दरड़ी हुए
او ان شاء الله العزیز څه کومه مسله د دو په منځ کې وا وکی هندو برادری سره مو په نظیر مطابق باندې هغه ډیر ځپلی شوي وو خو به هر حال ورکې څه چا ورکې کوششونه وکړو یا ورکې مو څه کوم پلیټفارم نه کوم کوششونه کړي وو الحمدلله د مسله سر ته ورسېدله چونکې د وخت کمی د وجې باندې زه د خبره مختصر کوم خو الحمدلله په دې کې نن ورځې باندې ورکې هغه پنډت میت هری دیال سندھو صاحب کاش کاغه ژوندی وی کیدای شوی چې دا مسلې دوله لوی شوي هم نه وی خو به هر حال مو د کمیټي طرف نه ورکې چند دغه شان ګلونه ورکې راغللو څه انشاءالله العزیز مو امید دی چې دا بیا کله هم خپله کې به دغه ویرانه شي. جس کے بعد نیبرہڈ کونسل مسلم آباد کے ولیج چیئرمین تراب خان کو خطاب کرنے کا موقع دیا گیا اور ان کا یہ کہنا تھا کہ ہم نے امن کے لیے جو کوششیں کی اللہ تعالیٰ نے ان کو کامیاب کیا اور آج پریم نگر میں ہر طرف پریم ہی پریم نظر آ رہا ہے. ان سب کا بہت شکریہ ادا کرتا ہوں کہ جنہوں نے ہنگو میں ایک بہت اچھا کردار ادا کیا امن کے لحاظ سے اور روابط اور تعلق کے لحاظ سے کہ ہنگو میں جتنی بھی ابھی آپ امن دیکھ رہے ہیں یہ سب ان کی کاوشیں ہیں. تیسرا جو کمیونٹی ہے یہاں پہ بیٹھی ہے ان کو بھی میں ریکویسٹ کرتا ہوں کہ ہم لوگوں نے جو کیا ہے وہ صرف اللہ کی رضا کے لیے کیا ہے کہ جتنی بھی لوگ ہیں یہاں پہ ان کا آپس میں کوئی اس طرح کا خاندانی مسئلہ نہیں تھا، بس آپس میں تو میں تھی تھوڑی سی، وہ الحمدللہ اللہ کے فضل و کرم سے ختم. اسی تقریب میں ولیج چیئرمین لودھی خیل موجود تھے، جبار علی صاحب، اس کے علاوہ یہاں پر باقی عمائدین بھی تھے، صحافی بھی موجود تھے اور سب نے کرسچن کمیونٹی کی خوشیوں میں شرکت کی. تقریب میں منہندر چودھری صاحب نے خطاب کیا اور انہوں نے مہمانوں کو خوش آمدید کہا اور کہا کہ ہم سب مل کر رہیں گے، اتفاق کا مظاہرہ کریں گے اور اللہ تعالیٰ کی مہربانی سے پاکستان کی فلاح و بہبود کے لیے اپنے فرائض انجام دیتے رہیں گے. یہاں پر جو تقریب ہوئی اس میں عامر غنی نے بطور تحصیل چیئرمین خطاب کرنا تھا. ان کی موجودگی میں تحصیل کونسل کے ممبر نعمت کمار نے خطاب کیا اور برملا کہا کہ سابق صوبائی وزیر غنی الرحمان نے ہمیں جینے کا ڈھنگ سکھایا اور انہوں نے ہمارے بہت سے مسائل حل کیے اور وہ اقلیتوں کے حقوق کے علمبردار تھے اور اب ان کے برخوردار عامر غنی سے ہمیں بہت سی امیدیں وابستہ ہیں، ینگ ہیں اور کمیٹڈ ہیں اور فلاح و بہبود کے لیے، ترقی کے لیے ایک مؤثر قسم کا ویژن رکھتے ہیں اور ہم امید کرتے ہیں کہ وہ ہنگو کے عوام کے ساتھ ساتھ اقلیتوں کی فلاح و بہبود کے لیے بھی اپنے والد صاحب کے نقش قدم پر چلیں گے. فریز سنگھ نے خطاب کیا اور ان کا یہ کہنا تھا کہ آج کی یہ جو ہماری محبت ہے یہ انشاءاللہ ہمیشہ برقرار رہے گی. بات چیت ہو رہی ہے، یہ ایجنڈا دو ایجنڈے پر آج جو تقریب ہے، ایک کرسمس کے حوالے سے ہے اور ایک ہمارا جو راضی نامہ ہوا ہے اس کے حوالے سے. راضی نامے میں یہی کہوں گا کہ جو ضلعی انتظامیہ ہیں، چاہے وہ ڈی پی او ہے، ڈی سی او ہے اور ہمارے ساتھ میئر ہیں، انہوں نے اپنا کردار ادا کیا ہے، ہر ممکن کوشش کی ہے، لیکن اللہ کو منظور نہیں تھا. جب اللہ کو منظور ہوتا ہے تو وہ ہو جاتی ہے بات. لیکن سب نے اپنا یوگدان یعنی اپنی کوشش کی ہے، جس میں ہمارے یو سی کے چیئرمین تراب، انہوں نے بھی رات گیر تک اور عامر غنی نے بھی رات گیر تک پولیس اسٹیشن میں جو کردار ادا کیا ہے وہ قابل دید ہے. یہ جو تقریب تھی اس میں ایلڈر یعقوب مسیح نے بھی خطاب کیا، سدھیر مسیح نے جامع الفاظ میں خطاب کیا، جس کے بعد عامر غنی کا خطاب تھا. عامر غنی نے خطاب کرتے ہوئے کہا کہ تحصیل کونسل کے پلیٹ فارم سے وہ اقلیتوں کی فلاح و بہبود کے لیے منصوبہ جات کے لیے منصوبہ بندی کر رہے ہیں اور یہاں آ کر احساس ہی نہیں ہوتا کہ ہم غیر مسلم کے درمیان بیٹھے ہوئے ہیں. ان کا یہ کہنا تھا کہ پریم نگر کی تمام قومیں متحد ہیں، یکجان ہیں اور ان کی یہ جو پیار محبت اور چاہت کی جو ایک کیفیت ہے یہ مسلمانوں کے لیے بھی ایک تحریک کا باعث بنتی ہے. اقلیت کاغا سکھ برادری دے، کاغا ہندو برادری دے، کا کرسچن برادری دے، دا ټولو ته په جامع باندې السلام علیکم. نن دا پروګرام دوه ایجنډې دي. یو کرسمس حوالې سره دی چې هغه زه مبارکباد پیش کوم تاسو ته. بل پریم نگر کې 2 کالونه کومه تنازعه را روانه وه
کومه خپله کې تاسو مسله وه هغه نن یو ښې طریقې سره حل شوه. څنګه دی لکې نما پریم نګر دی مینې امن بایچاره موږ خو چې څومره وخت د انګو کې تیر کړی یا مشرانو نه مو اورېدلي چې تاسو کوم خپله کې اتفاق و نو تاسو ته به ایما غونې سیاسي خلک راتلو او تاسو به یوې اواز باندې یو اواز باندې چا سره ودرېدې نو دا ټول کلی قوم به مغه سره ولاړو او یو ښې طریقې سره به تاسو کارونه کېدو. هغه یوه وجه وه چې تاسو کې اتفاق و. چې کله دا تنازع جوړه شوه هغه څومره نقصانات وشو. د پنډت صاحب والا کومه خبره وشوه الله یې وبخي هغه نقصان ته وګورئ یا دین علاوه نور داسې تاسو کمیونټي والا کوم نقصانات شوي دي نو هغه باندې یقینا موږ ټول خفه وو او موږ غوښته چې یاره تاسو خپله کې اتفاق راشي د معامله مو یو ښې طریقې سره حل شي. دې کې څومره مشران دي هغه ضلع انتظامیه دی که دین علاوه نور مشران دي او تاسو چیرمین صاحب دی یا زه یم مو بھرپور کوشش کړی. څنګه نعمت کمار خبره وکړه چې ما ورنه دفتر کې تپوس وکړو چې یاره مو خو دې کې ډېر محنت کړی و نو مو خبر نه شو د معامله تاسو حل شوه نو یقینا دا تاسو کلی قوم والا مسله وه که دې کې زه ډېرې خبرې وکړم یا بل سړی ډېرې خبرې وکړي هغه ښې طریقې سره نشي حل کېدی. چې تاسو خپله کې کېناستې نن دا مسله حل شوه او خپله کې کلي وطن کې اتفاق امن او بایچاره راغله. زه تاسو ته دې باندې مبارکباد پیش کوم او انشاءالله چې مونږ سوره تعاون کېږي دې علاقې دپاره دې کمیونټي دپاره مونږ مخکې کړي والد صاحب مو کړي انشاءالله مونږ به تاسو سره شانه بشانه ولاړو. ایڈیشنل ڈپٹی کمشنر فہید اللہ خان نے تقریب سے خطاب کرتے ہوئے کرسمس کی مناسبت سے مسیح بہن بھائیوں کو مبارکباد پیش کی اور کہا کہ ضلعی انتظامیہ اقلیتوں کے حقوق کے لیے اپنی تمام توانائیاں اور وسائل کا استعمال کرنا اپنا حق سمجھتی ہے اور وہ انشاءاللہ پریم نگر کے درینہ مسائل کو حل کرنے کے لیے بھرپور اقدامات اٹھائیں گے. سارے کے لحاظ سے اور دوسری بات یہ کہ کرسمس جو ہے یہ ہمیں ایک امن بھائی چارے اور قربانی کا جو ہے درس دیتا ہے. ہم یہاں دنیا میں تب تک بھائی چارہ امن اور جو برادرہڈ ہے وہ قائم نہیں کر سکتے جب تک ہم اپنی انا اور اپنی غیرت اور اپنی جو نفاق ہے اس کو قربان نہ کریں. ہمیں چاہیے کہ ہم اپنے درمیان جتنے بھی جو ہے تفرقات ہیں جو انا ہے اس کی تسکین کرنے کی بجائے ہم جو ہے ہم آہنگی سے رہیں اور ہم بھائی چارے سے رہیں. جو بات ابھی ہو گئی کہ پریم نگر میں کوئی مسئلہ تھا اور مسئلہ جو ہے 2 سالوں سے تھا آج حل ہو گیا ہے یہ بھی ماشاءاللہ بہت اچھی بات ہے. اور میری جو ہے سب سے جو ہے جتنے بھی ہماری اقلیتی کمیونٹیز ہیں ان سے درخواست ہے کہ وہ امن سے رہیں وہ شائستگی سے رہیں اور جتنے بھی مسائل ہیں وہ اپنے درمیان خود ہی جو ہے مہینوں کو نہ چھوڑے دنوں میں ہی حل کر دیں. یہی سب سے بہتر ہے. اگر کوئی بھی مسائل ہے اس طرح تو انشاءاللہ ہماری سروسز ہماری خدمات آپ لوگوں کے لیے حاضر ہیں اور ہم دن و رات آپ لوگوں کو ایک سکھ اور چین کی جو ہے وہ ماحول دیں گے. اسی تقریب میں بعد میں عمائدین نے عامر غنی فہید اللہ خان اور ڈپٹی کمشنر اور اس کے علاوہ ڈی ایس پی سٹی امجد حسین نے دیگر مشران کے ہمراہ کرسمس کا کیک کاٹا جس کے بعد دعائیہ سروس ہوئی اور اس طرح یہ ایک تاریخی ایونٹ جو کرسمس کی مناسبت سے تھا وہ اپنے انجام کو پہنچا. اب مجھے طارق محمود مغل کو اپنی ٹیم کے ساتھ اجازت دیں. خدا